ها دا ڏي حال وال. ها نه بابا ڪم پٽي ويو نه. اتي رک نه. مان چوان پيو اتي کٽيندو، انهي پولنگ تي ضرور کٽيندو. دل خوش ڪري ڇڏي يار. واه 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 الله جو قسم آ صفا اصلي مان کي ايڏي خوشي ٿي آ، ايڏي خوشي ٿي آ نه مان ته چوان ته بس هي مان خوشي ۾ ماپان نه ٿو چريا. ڀائي جان ٿورو هتي سري ويو آ، بينچ وڏي آ ڇو؟ ها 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 ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ بند ڪر بند ڪر. کٽي ويو سائين وڏيرو اسان جو کٽي ويو سائين. ها کٽي ويو؟ ڪير کٽي ويو ڀا؟ نه نه توهان سائين مان پنهنجي حساب ۾ ٿورو هيڏو ته ڪم ٿي ويو هيڏي پڇان. هلو ها راجا ڏي خبر ايڏي اسان جي وڏيري جو ڇا پوزيشن آهي انهي پولنگ تي. ها کٽي ويو نه بابا ورات هتي رک نه مان چوان پيو هتي به کٽيندو هتي به کٽيندو چريا. اسان هياسين ڀلا هيٺ جيڪو آهي سو ورڪ ۾ جاڏي ڪاڏي اسان جي سفارش هلي ڪير کٽيندو. ٺيڪ آ ٺيڪ آ بند ڪر بند ڪر. ايڏا خوشي جا اڄ سائين اسان جي لاء ڏينهن کائين هتي به کٽي ويو. ها هاڻي هيڏو جي دلجاء ٿي وئي يار. هن پولنگ جي پڇا ڪيان هيڏي به الله ڪري اهو رزلٽ اچي ته پوء ته واهه واهه ٿي ويندي، پوء اسان کي گاڏي به ملندي. هلو مير ڏي خبر هيڏي ڀلا پوليشن تي اسان جي وڏيري جو ڇا پوليشن آ. ها نه بابا کٽي ويو. واه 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 جوان واه واه هتي رک نه هتي رک. مان چوان پيو مان کي پڪ هئي ته اهي ٽئي جيڪي پولنگيون آهن نه اهي اسان جون آهن، اسان جي وڏيري جون آهن. ٺيڪ آ ٺيڪ آ. هارائي ويو. ڪيئن هارايائين؟ هڪڙو منٽ بند ڪر. او اندري ديسن واري پولنگ. او با او سائين. اها به هارايائين. او با هيڏي او با ڇا ٿي دماغ خراب ٿي ڇا؟ نه منهنجو خراب آهي يا تنهنجو؟ هيڏي ڌڪ ڪاڻ ٿو هڻين مان کي. تون جو مون کي ڌڪ هنيا ۽ 60 روپين جي چانهه هارايائين، خبر پئي پئي کٽي ويو کٽي ويو ڇوڙي. ها وڏيرو کٽي ويو سائين اسان جو. پوء ڌوڙ پئي وڏيري جي بوٿ ۾ ٻيو تنهنجي ۾ منهنجي چانهه ڇو هارايائين؟ مان ته خوشي ۾ هيم سائين توهان چڪا سو ڌڪ ڇو هنيو مان کي؟ مان خوشي ۾ هڻائي ڇٻو. يار خوشي هئي مان نه پيو ماپان مان کي خبر نه پئي سائين توهان کي هٿ لڳي ويو هوندو کڻي ڀلا. اهو هٿ هيو ڇا ته مان ڪلهو سجائي ڇڏيو ته اهو هٿ آ. خوشي سائين خوشي جي ڳالهه هئي. خوشي ۾ شڪي نه ٿا ٿيو چمچو. بس بغلي تي وڃو ٿا برياني ۽ چانهه پيئو ٿا بس نعرو آ هيء فلحال جهمريون. شرم ڪيو شرم ڪيو. ڇو وڏيرو اٿيو آ اسان جو ان جي ورڪ ۾ مان يڪا هيم جيڪو اسان جي ڳوٺن ۾ جيڪو آ سو مان ساڻ هيومانس مان کي وعدو ڪيو اٿائين معنيٰ اهي ٽئي پولنگيون مان کٽيان توکي مان توکي گاڏي ڪار ڏيندم ۽ ان کان علاوه تنهنجي ڇوڪرن کي موٽر سائيڪلون ٽرڪيون موبائل الائي ڇا ڇا چيو اٿئي ڇا اهي. اهي ته ويهن سالن کان وٺي وعدا ڪري ٿو ملي ٿو ڪجهه. ڏيندو نه ڳالهه هڪ ڀر تي. شرم شرم ڪيو ٻڏي مريو. ڇڙيو وتو ٿا قوم جو نقصان ڪندو ڳوٺن جا نقصان ڪندا. اڙي ڪڏهن روڊ مليو ڪڏهن بجلي مليو ڪڏهن گئس مليو. مدرسي لاء سولر پليٽ ڏنئي. تنهنجي گهر جي جيڪا نالي آ اها ٺهي. جيڪو توهان جي رستي ڏي واهه تان پل پيل آ. اٺون سال آ پل ڪريل آ. گڏهه گاڏا اچن ٿا گاڏيون اچن ٿيون ڪري پون ٿيون. پل اڄ تائين نه وٺي سگهي. هليو کٽي ويو کٽي ويو. مونکارو کٽي ويو. يار پوء ڌڪ نٿو هڻي يار پوء ڏيندو نه. ڏيندو. آئون ٿو ڏيندو ائين ئي پلائيندو ائين ئي. نه وعدو ڪيو اٿئي ڇو. اهي قرآن کڻن به انهن تي يقين نه ڪر. پهريون 20,000 مان کي ڏنا ۽ خرچ جا چئين. بس پر موڪارو ته نه 20,000 ته سڄو ڳوٺ مارائي نه. توهان جهڙا چمچا ته انهن کي کٽائين ٿا. 20,000 جي ڪري پنهنجو نقصان ڪيڏو ڪرئي. اڙي اهي 20,000 نه وٺي ها جيڪڏهن ان سان تون مطالبا ڪرين ها گئس جا بجلي جا روڊ جا رستي جا ته تنهنجي ڳوٺ کي فائدو ٿئي ها. تنهنجي ڳوٺ جا ننڍڙا تعليم حاصل ڪرين ها. 20,000 جي ڪري پنهنجي پوري ڳوٺ جو سودو ڪرايو آهي. شرم نٿو اچئي. ٻڏي نٿو مرين. اڃا به چئين ٿو کٽي ويو کٽي ويو. هو جمالو لڳي پئي ٿو. بي شرمو. تو جهڙي ماڻهو سان گڏ ويهڻ به صحيح ناهي. سائين بس اهڙي غلطي ٿي وئي الله بس. ڇا غلطي ٿي وئي؟ واقعي توهان صحيح ٿا چئو اسان جي ڳوٺ ۾ الائي ڪيترا سال ٿي ويا آهن اهي نالين جا اهي روڊن جا بجلين جا گئسن جا وڏا مسئلا آهن چيو هو ۽ چيو اسان ڪنداسين وري مان به انهي ۾ اچي ويم. جهڙا توهان جا ڀوتار تهڙا توهان پاڻ چمچا. ڳالهه ئي ختم جيڪو توهان سان گڏ ويهي اهو به بيغرت. بس واهه اڙي چئي يار واقعي صحيح ڳالهه اهو. ڪم سڄا اسان جا آهن نه، اسان جيڪو آهي اهڙي وڏيرن جي غلامي ڪيون ٿا، چمچاگيري ڪيون ٿا، ورڪين تي وڃون ٿا، بس ٻه رپيا اسان کي ملن ٿا، پوء ڳوٺ وارن کي چئون ٿا ته هيئن به ٿيندو، هيئن به ٿيندو، هيئن به ٿيندو. واقعي هن ڀائو چواڻي ٿيو ته ڪجهه ناهي، الائي ڪيترا سال ٿي ويا آهن ته اسان جي جيڪي سي پليون به ڪونهن واهن کي پوريون ۽ روڊن تي جيڪو آهي سو پٿر جو ته نالو ئي ڪونهي، ڇڙو ڌوڙ مٽي آهي، الائي ڇا ڇا آهي بس. ادا توهان کي به هٿ ٿا ٻڌون، ٻيلي جا چمچاگيري ڇڏي ڏيو، اسان به ڇڏينداسين. پنهنجو جيڪو آهي سو ايمانداري سان پنهنجي ضمير سان ووٽ ڏيو، جو جيڪو به جيڪو آهي ايماندارو ماڻهو ڏسو ۽ سٺو ماڻهو ڏسو ان جي سپورٽ ڪيو، ان کي ووٽ ڏيو، ٻيلي اها غلطي نه ڪيو جيئن مان ڪئي آهي. الله ڪري ته ٻئي هنڌ هارائي هتي ته کٽي. مولا خوش ڪندو. اسان جي ويڊيو کي اگر پسند آيو آهي ته لائيڪ ڪري ڇڏجو، ڪمينٽ ڪري ڇڏجو، شيئر ڪري ڇڏجو ۽ اسان جي چينل کي اگر توهان سبسڪرائيب ناهي ڪيو ته مهرباني ڪري سبسڪرائيب ڪجو. توهان جي وڏي مهرباني توهان قيمتي ٽائيم ڪڍي اسان جا ويڊيا ڏسو ٿا مولا خوش ڪندو. وڃان ڀائو کي پرچايان نه ته ڪاڙجي ويندو.